شڤان هەر لەسەر هەمان پرس، بەڵام بۆی بزانین ڕاوبۆچوونی پێکهاتەکان چییە کە کورسیەک بارمانەکان دراوە لە هەولێر دوو کورسیە، یەک بۆ کریسیان یەک بۆ تورکمان، لە سلێمانیش بە هەمان شێوە، بۆی بزانین پێکهاتەکان بۆچوونیان چییە لەم ڕۆوە. لە دۆکۆ بەڕێز یێروان ئەمینیان کەسایەتی ئەرمەنیمان لەگەڵدایە. بەڕێز یێروان ئەمینیان سڵاوتان لێ بێتۆم، کاتتان باش. ئێوە وەک ئەرمەنی لە دهۆک کورسێکتان بەرکەوتووە، ئێوە بەمە ڕازین یاخود خواست و ویستی ئێوە چییە؟ وەکو پێکهاتەیەک پێتان خۆشە هەر وەکو جاران 11 کورسیەکە بگەڕێتەوە یان ئێستا ئێوە بەوەی هەیە ڕازین؟ طبعا سوپاس. پشتی جناب سەرۆکی حکومەتێ طاعم سکالاک بلند کرد المحکمە اتحادی سەر کۆمیسیۆنێ و ئەمرەکی ویلایی دەرکرد و ڕاستاندنا کار کۆمیسیۆنێ. ئەسێکی شوانا بووم بیدایەتی مە فەرد دیتر دوازدەی هەیڤ نەه پەیڤێ ئەو سکالا و هاتە ڕاستاندن 12 پەیڤێ مە فەرد دیت وەکی من ئەس کەساتێک چوومە بەغدا سکالا مە بلند کرد ضد سکالاک سەر مفەوەزیە مستەقلە عێراقێ دوازدەی هەیڤێ بۆ یا پێکهاتە ئەرمەن زم کورسیکێک بیت زمنێ واسط کورسیکا بیت و ئەو کورسیک ژی من وەک نویسە بوو نسبە کە سکانیە ئەرمەنا پتر المحافظە دهوکە محافظە دهوکە یعنی گەل زاخو و بسوپاسی و وەکی ما ئەرمەنا ئەف تشتە وەک ما چێ بوو و بسوپا وەکی و کوتەما ئێک مقعد بۆ ئێک کورسیک بۆ هەر ئەو کورسیک زبریژی بۆ پارێزگا دهوکێ چونکو کە زۆربە ئەرمەنا پارێزگا دهوکێنە ئەف چ بوو و من وەک پێکهاتێت ما ئەرمەنا کوردستان هەمیم ڕاستە ما چەندین دێرت هەن هەمی عەردا ما چەندین ئەرمەنت هەن بەس پارێزگا سەر عێراقی پارێزگا دهوکی ئەو پارێزگا پترش چهار کەنیسەت ئەرمەنا تێدا هەیە یعنی کەسافا ئەرمەنا لێرێ گەلەک ترش هەمی جا. یعنی نوکە ئەو سکاڵا وە تۆمار کری سەرگرت ئەو کورسی کە ئەرمەنا تایبەتیژی داخواست کری بۆ نهاتیە بەس نوکە ئیدی مافێ پێکهاتێندن ئەگەر ئەم کریستیانە تایبەتیش هەر نزیکی شوان بەحسکین هاتیە خوارن ji بۆی vegerandinەوەی مافی هیچ جڤینێک لێک نزیکبینێک گەلوەت گەل پێکهاتێندن هەیە یان ژی ئیدی هین بێدەنگیت هەڵبژێرن بەرامبەری کورسیا خۆ؟ طبعا ڕاستە پێکهاتە مەسیحیە دڵگرانن پێنج کورسیکا بوونە دو کورسیک و کەتافاوە پتر نسبەوە دهوکی ئەژیم بەسەڤ بریارە بریار هاتە دان و وەکی کاک ئارامی گوتی بزەحمەت vê فترێ دا ئەو بریار طبعا نینە یعنی بریارێک دی بدە دان چونکو بە انتخابات ئەکید لازم بێ نەکردن چه هەیوا دەهە ئەس تەوەقعات کەم هەیوا دەهە بێتە کردن نەشین محکمە جارەکە دی و ئەس تەوەقعات کەم محکمە هەمی سکالا دێ دەڕەتکردن شنوکە هێربەتر سەر انتخاباتە وەک پرسیارە تەژی مە هێشتا پا ڕۆژە ئەولیە ئەڤ هات دەرکەتیە چ تشتێ نزیک بوون هێشتا نینە ڕۆژە ئەولی و ئەکید دێ پێکهاتە مەسیحی پێک بە دێ داخواست کەن مفاوضی ئان شتێ محکمە اتحادی زێدەکردنەوە کۆتا بەس برأی من vê فترê de gelek zehmet e هەکات پەرلەمانی کوردستان جارێکا دی ڕینیشتەوە و ئیشەڵڵا دێ جارێکا دی ڕینتەوە یاساکانی بدەرێخیت ئەو ژی هەرش وەسەت کورسیکا بیت ناشێ چونکو محکمە اتحادی ملزم کردیە پەرلەمانی کوردستان سەد کورسی بوو. تمام. بەڵێ ئێوە وەکو کەسایەتی ئەرمەنی بەدواداچووتان کردووە کە ئەرمەنی لە پارێزگاکانی دیکەی هەرێمی کوردستان هەن یاخود نین، یان ئەگەر کەمن بۆ ڕێژەی کە پێویست ناکات کورسیەکیان لەم دەڤەرە بۆ دیاری بکرێت، ئێوە لە دۆک ئەتوانن ببنە نوێنەری تەواوی ئەرمەنیەکان لە هەرێمی کوردستان؟ ئەکید طبعا الهەولێری ژی هەیە کەنیسەکە هەیە ئەربەلی ژی ئەرمەنی هەنە بەس نسبە پتر پشتی بەر یعنی ئەو جینوسە لەسەر ئەمە چێ بووی دەرگەهێن بوو کە داخلی کوردستانی بوون دەرگەهی زاخۆ بوو حتا نوکە بە 100 ساڵ ئەم پتر ڤێرێ جین و پتر کەتافە سکانیا مەل ڤێرێ ڕاستە پایتەختی هەیە هەولێرێ بەس ڤێرێ پترە و بۆ دیارکردن ژیم هەر سێ دەورێت پەرلەمانی ئەبێت نینەر ئەرمەنا تێدا ئش خەڵکی پارێزگا دهوکێ بوون چ سەربەخۆ ئیدارە سەربەخۆ چ پارێزگانی وەکی قەزەمەوە ئەوە عێراق بژیت پارێزگا هەر سێ ژیش ڤێ منطقێ بوون ئەوە دەلالەت هەر کۆتا یعنی ڤێ منطقێ دا بجە لەورا ئەف جارە هەما وەک سکالاما مە تەثبیت کرد بۆ محافظە دهوکێ بیت. گەلێ باش ئێدی وە بخۆشی ئێماژە پێ کرد کوهینجی بەشدار بوون توێ سکاڵای دەکو کورسیش بۆی ئەرمەنا بێتە دانان لێ بگشتی ئەگەر بەسەکم هەوڵێن حکوومەتێ تایبەتیژی لەدەف ئەرمەنا چاوە ڤەخواندن بۆ تێکرم تایبەتیژی. Serê wan de Serokê Hikûmetê, Partî Demokrata Kurdistan û Serok Barzanî bi taybetî jî ku mafê pêkhateyan neyête xwarin. Heta eger rêja wan a kêm be jî li dîf rêja rûniştvanên wî bajarê eger ez Duhokê û Zaxo bi taybetî jî nimûne wergirim. Ez şêm mîthalekî bijim hekê mecal bidene min ez li mu'temerekê bûm min ya navê mu'temera Eqeliya Şerqasir li Beyrûtê bû. Min kelîmeyek hebû min gotî ez li bajêrekê me li Kurdistanê ye me pê eqeliyat rabûyne kêm netewe me ê danayîn pêkhate evro ez pêkhate ermenî me. Lewra em supasiya Barzaniyê mezin dikeyn Rastî ev kelîma ne eqeliyata rakiriye pêkhate, pêkhate na qiyas bît bi jimare çend nefer in, qiyas bît bi hedara wê, bi seqafeta wê, bi mêjûyê wê. Ev rike em bi şanazî dibînîn ev rike li Kurdistanê em pêkhateyî ne em ne eqeliyeyî ne. Eqeliyê rastî jimare ye bes pêkhate rolekê muhîmtirê ji wê pê evê diyê heye. Û em çi car ji bîr nakin rolê cenabê Serok Hikmetê ew skala bo me firsetek bû. Skala bi dijî ew ê dike û emrekê wîlayî derket li mehkemê. Ew bû firse eve dergehê vê pêkhata bête vekirin. Rastî ew heger nehatba rawestandin û ser 38 meqed em neşiyan va pênc meqedê di kota jî bîne bo cû di careka dîtir. Rast e ev care kêm in bes baş e ji çi neyê. Heger neba da xirabtir bît. Çunku Perlemanê Kurdistanê cane va pêkhata û ev mîtala me ya pêkhata ez ê behsî Ermîniya kem. Ez wextê li Ermînya pêkhate nebûn wê dê bes Ermenî bûn. Ev rûke li Ermînya jî kotayê heye. Kurdê tê de, Ewêdiyê tê de, Ezeriyê tê de, her kesekê diyê tê de, efo ne Ezerî, Rûsiyê tê de û Kurdê tê de û Aşûrî jî tê de. Heve hemiyê di nav vê perlemanê de kota bi wa jî çû. Ev miletê di vê minteqê Şerqil Ewsat û ev ê nîzîkê di me şerqî pitir Pêk nîzamê kota nebît neşit evê kêm neşin çin munafese bikin. Ev kota kiçik jinka me hay. Hek çinku jinik xwe neşit wî hindek diborînin. Besî hemî kes neşin çine di perlemanê de illa kotayek nebît. Lewra ev sisteme gelek gunce bo vî wextî li vê minteqê. Îhtîmal e piştî 20 salekê dî rûya me vekirîtir bît, eqlê me pitir vekirîtir bît, ev pêkhate xwe em ne lazim bît. Yanî ev kota em ne lazim vî kota bîn. Ez wek kesek X navê min X e an Sîn e an Sad e ez biçim her kesek dengê xwe bide te min. Bes wextê nûke gelek zehmet e pêkhate bişên munafesayê dî bikin. Lewra ez bînim tiştekî baş e nûke di Perlemanê Kurdistanê pênc jî rastekê me bes her baştir e ji çi neye. Ji Hûkê kesatiyê Ermenan Yerwan Emînyan hîn pirast awayekî rasta xwe di gel me de bûn. Gelek spas bû. Spas.